بسم اللہ والصلاة والسلام علی رسول اللہ، اما بعد۔ عزیزان محترم، مروچی مئے سلسلہ توحید ءِ سیومی موضوع انت اور مئے مرچیگیں موضوع کہ ہستیں عزیزان محترم، انچو کہ ما شما سرپدیں کہ ما گوستگیں موضوعاں تہا سحر ءِ بابتا گپ جا، تو انشاء اللہ العزیز ما مروچی بیان کنیں کہ سحر کہ ہستیں آئی علاج ءِ طریقہ، اور اشی تہا ہم دو قسم عزیزان محترم، پرچا کہ یک طریقہ کہ ہستیں سحر ءِ علاج ءِ جائز نہ انت اور یکے کہ ہستیں جائز انت۔ تو ہما طریقہ کہ ہستیں سحر ءِ جائز نہ انت، آئیا النشرہ گوشگ بی۔ آئیا عربی تہا النشرہ گوشگ بی، انچو کہ حدیث تہا اتکا، مسند الامام احمد و سنن ابی داؤد ءِ حدیث انت۔ اللہ ءِ رسول صلی اللہ علیہ وسلم ءَ را جست کنگ بی نشرت ءِ بابتا، تو اللہ ءِ رسول صلی اللہ علیہ وسلم ارشاد فرمائنت کہ هي من عمل الشیطان۔ ادا اللہ ءِ رسول صلی اللہ علیہ وسلم کجام نشرت ءِ بابتا عزیزان محترم بیان کنگائیں؟ اے ہما نشرت انت کہ جاہلیت ءَ اشاں استعمال کتا۔ اور اے نشرہ ءِ معنی ہمیشیں کہ انسان وہدے کہ آئی سرا سحری بیت یا نہ جادوی بیت، بہرحال آ رو ساحری ءِ گورا، آ گوشی من سرا سحر اش کتا، نی کہ ہستے تو منی علاجا بکن۔ آ نی ساحر کہ ہستے بدبخت، ایشی واسطہ نی شما ہرچی گوشت کنے، تعویذے اڈ کن یا کہ انا بندے دنتے یا کہ انا بندیکے داتے۔ ہمیشانی غرض و مقصد چیئے؟ دوئینانی۔ ساحر گوشی کہ اشیا بزیر، اے تئی علاج انت، تئی دوا کہ ہستی ہمے تعویذ انت، اور ہما مریض بیمار کہ ہستی شتا اش گورا، آ ہمے سحر پہ گرگ واسطہ شتا، ہمے تعویذانی پہ گرگ واسطہ شتا۔ تو اے کہ ہستی عزیزان محترم سحر، پیغمبر صلی اللہ علیہ وسلم ارشاد فرمائنت کہ اے چہ شیطان ءِ عملاں چہ یک عملے، پرچا کہ سحر کہ ہستیں گوں سحر ءِ گوما باطل کنگ نہ بی۔ سحر ءِ باطل کنگ ءِ طریقہ، سحر ءِ علاج، سحر ءِ دوا اور اشانی بہترین علاج ہمشہ عزیزان محترم اللہ سبحانہ و تعالی ءِ قرآن مجید انت۔ پیغمبر صلی اللہ علیہ وسلم ءِ سنت تہا کہ ہرچ دعائے اتکا، ہما جو نبوی دعایاں، ہما کہ ہستیں سحر ءِ علاج انت۔ سحر ءِ دوا درمان کہ ہستاں ہمے دوئیناں چہ زیرگ بی، ورنہ تعویذ، بند و بندیک، ہرچ وڑیں شما اشاں نام بدیے، چہ اشاں زیرگ نہ بی۔ اشانی استعمال کنگ، اشان سرا عقیدہ ایر کنگ کہ اے کہ ہستیں مارا شفا دیاں، اے نعوذ باللہ شرک و کفر تہا انسان داخل کنت۔ بہر انشاءاللہ مفصلاً اش بابتا کیت دیما کہ مردم قرآن مجید تہا کہ ہستیں کجام کجام آیتاں بوانیت و پیغمبر صلی اللہ علیہ وسلم ءِ سنت تہا کہ ہستیں ہما دعا کہ ہستیں ماثور انت، ثابت بیتگاں، مردم کجام بوانی ہمے بیماریانی واسطہ، انچو کہ سحر انت یا کہ انا حسد انت۔ و ہمے وڑا عزیزان محترم صحیح بخاری تہا اتکا، حضرت سعید ابن المسیب رحمت اللہ علیہ چہ تابعین انت، سکیں مزنیں عالمے بیتا رحمت اللہ علیہ، یک مزنیں فقیہے گوستا۔ جست کنگ بی کہ یک شخصے کہ ہستیں آئی سرا سحر کنگ بیتا، آئی سحر ہمشیں کہ آ کہ ہستیں وتی جنین نزدیکا شت نہ کن، کنایۃ عن الجماع، مثال طور پر اش معنی ہمشیں کہ آ جن گوما کہ ہستیں وپت واب کت نہ کن۔ آیا ایشی واسطہ جائز انت، انچو کہ روایت تہا موجود انت، ایحل عنہ او ینشر؟ ابن المسیب رحمت اللہ علیہ ارشاد فرمائنت کہ لا بأس به، اے انگا تئی علاج کنت پہ صحیح طریقہ یا، و اشی اے عمل تہا، اشی اے علاج تہا کہ ہستیں سحر شمار نہ انت، اے بند و تعویذانی گوما وتی علاج نہ کن، گڑا اشی علاج کنگ جائز انت، انشاءاللہ اشتا ہچ حرج نہیں۔ پرچا کہ آ اشی واسطہ اشانی مقصد چی انت؟ آ اصلاح لوٹنت۔ پدا رندا ارشاد فرمائنت کہ فاما ما ينفع فلم ينه عنه، ارشاد فرمائنت کہ ہما چیز کہ ہستیں انسان آرا نفع داں، دین اسلام آ چیز منع کنگ واسطہ نیاتکا، بلکہ دین اسلام جائز داتا، بلکہ دین اسلام جائز قرار داتا کہ مردم کہ ہستیں شرعی دما کہ ہستیں استعمال بکنت تاکہ اللہ سبحانہ و تعالی آئی چہ اے وڑیں بیماریاں چہ کہ ہستیں شفا بدنت۔ انچو کہ ما سرپد بیتیں عزیزان محترم کہ ہما شخص کہ رو ساحرانی گورا یا انا کاہنانی گورا رو، ستم آ وترا ہرچ وڑیں نام بدیاں، ملا، دم جنوک و شے و ہرچ وڑیں آئین نام ببی، لیکن آئینی کار ہمشاں کہ مردمان تعویذ دینت و بندش دیاں و بندیکش دیاں۔ تو اولی و بہتر ہمشی کہ مردم اشانی کرا مرو، لیکن انگا مردم اشانی کرا شت تو آ انسان سرا ترسیں عزیزان محترم کہ آئی عقیدہ و دین کہ ہستیں عزیزان محترم خراب بنت۔ آ دنیا ہم خسارت تہا بی اور آخرت تہا ہم خسارت تہا بی۔ پرچا کہ اے ساحر کہ ہستاں تئی علاجا بے نہ کنت، تاکہ ہمے انسان کہ ہستے ہمے بیمار شیطان واسطہ یک چیزے قربان مکن۔ و شما گندے مروچی چیز موجود ہیں، شما روے وڑے ملایانی کرا، انچی ساحراں ہیں، ملا نہ، ساحراں کاہنان کرا، شما روشاں سیاہیں پسے بیار، فلان قسمیں چیزا بیار، سیاہیں گدے بیار۔ بہرحال ہر چیزے کہ اے لوٹاں و آ چیزا پدا مقرر کناں، یک صفتے دینتے، تو لا شک آ اے چیزا وتی واسطہ لوٹ کنے، اے خبیثیں شیطانی واسطہ لوٹ کنتے۔ تو شری سرا سرپد ببے عزیزان محترم، اشان کرا مروے، پرچا کہ شما اشان گورا روے، شما کہ اے چیزاں اشان دے، من کہ شما شیطان واسطہ چیزے قربان کو۔ اور آ ساحر کہ ہستے بدبخت پیسرا چہ کفر و شرک تہا برباد انت، آ لوٹی مردم ہم آئی وڑا شرک و کفر تہا کہ استیں برباد بباں۔ بیت کاں عزیزان محترم مردم رو اشانی کرا وش بی، بیت کاں، ہو جی ہو، بیت کاں کہ مردم رو اشانی کرا آئی بیماری کہ استیں وش بی، لیکن فائدہ چی ایں؟ انسان تی بیماری کہ استیں وش بیتا، لیکن تو وتی آخرت ہم برباد کو، دنیا تہا ہم برباد بیتے۔ لہذا سحر جو بہترین علاج استیں عزیزان محترم، دوا درمان، جادوانی، سحرانی، علتانی، حسدانی، مثال طور پر یکے سرا انگا نظر بی، اشانی بہترین علاج اللہ سبحانہ و تعالی قرآن مجید انت۔ اور پورے قرآن عزیزان محترم شفائی۔ اللہ سبحانہ و تعالی وتی قرآن پاک تہا ارشاد فرمائینیت، وننزل من القرآن ما هو شفاء ورحمة للمؤمنین۔ پورے قرآن کہ استیں شفائی۔ و پیغمبر صلی اللہ علیہ وسلم سنت تہا اتکا، لہتے سورہ پیغمبر صلی اللہ علیہ وسلم مخصص کتا، گوشتی کہ اشانا بوانے، اے دم جنگ واسطہ کہ استیں شر۔ انچو کہ سورۃ الفاتحہ، الحمدللہ رب العالمین، اے کہ استیں پیغمبر صلی اللہ علیہ وسلم فرمائتا کہ اے یک رقیہ اے، اے وتی جاگہ وت یک دمے۔ اللہ اکبر۔ و ہمے وڑا سئیں قل کہ استاں، قل اعوذ برب الفلق، قل اعوذ برب الناس، قل اللہ احد، و ہمے وڑا آیت الکرسی، اللہ لا الہ الا هو الحی القیوم، و ہمے وڑا سورۃ البقرہ آخری دوئیں آیت، و ہمے وڑا عزیزان محترم آیات شفا قرآن مجید تہا شش آیات استیں، آیانا گوشگ بی آیات شفا۔ اے کہ استیں استعمال بنت عزیزان محترم ہمے وڑیں بیماریانی علاج واسطہ۔ لیکن عزیزان محترم خاص انگا یک انسانی سرا مثال کے طور پر سحر انت یا کہ نہ کہ جادو کتگا، دعا انت اللہ سبحانہ و تعالی سرجمیں مریض کہ استاں بیمار اللہ نا شفا بدیت، آمین رب العالمین۔ بہرحال انگا یک مسلمانی سرا یکے سحر کتا، مثال طور پر آئی سرا کہ استیں جادو اثرات استاں، آئی واسطہ بہتر ہمشی عزیزان محترم کہ آ وتارا وت دم بجاں۔ آئی واسطہ بہتر ہمشی عزیزان محترم انگا وت وانگ زان وتارا وت دم بجاں۔ انگا وت وانگ نہ زان عزیزان محترم تو وتی یک نزدیکیں سیاد یا برات یا عزیز یا بپرمائی کہ آ آئی سرا دم بجنت۔ اور آیت کہ استاں عزیزان محترم، ہمیں جو انسان سرا مثال کے طور پر کہ جادو انت یا نہ سحر انت، آئی واسطہ ہمیں آیت مناسبہ جو اشانا گوشگ بی آیات سحر، اے آیتاں تہا سحر ذکر کنگ بیتا۔ تو اے آیتاں عزیزان محترم بلک کے یا کہ نہ شری سرا یاد کنتے، انچو کہ انی من گوشانے شمارا سورۃ الاعراف آیت نمبر 117 بگر 122 تک، 117 بگر 122 تک۔ اے سورۃ الاعراف آیت و ہمے وڑا سورۃ یونس ءِ دو آیت، آیت نمبر 81 و 82 و آخری ہمشی عزیزان محترم سورۃ طٰہٰ ءِ ہم دو آیت، آیت نمبر 69 اور آیت نمبر 70، آیت نمبر 69، آیت نمبر 70۔ اے کہ ہستیں ہما مردمانی واسطہ آں کہ آ اللہ سبحانہ و تعالی آیانا آزمائینگا انت، آ یک امتحانی تہا انت، آ مبتلا انت سحر تہا یا کہ نہ جادوانی تہا۔ تو اشانا بوانی دم بجنت ہما مریض سرا یا کہ نہ مریض وتی جند سرا کہ ہستیں وت دم بجن، ہمیں آیتاں بوانی، انشاءاللہ اللہ سبحانہ و تعالی کہ ہستیں آئی را شفا دنت۔ اے کہ ہستاں عزیزان محترم انی کہ ما بیان کتاں، اے چہ قرآن مجید چہ خاص تا۔ و ہمیں وڑا پیغمبر صلی اللہ علیہ وسلم سنت ہم لہتی دعا کہ ہستیں ماثور کہ ہستیں ذکر بیتا، ذکر کنگ بیتا۔ ہمشاں بھی بایدیں انسان بوانیت، ہمے دمانی گوما، ہما آیتانی گوما اشاں ہم بوانیت، انشاءاللہ اللہ سبحانہ و تعالی کہ ہستیں ہما مریض و ہما بیمارا کہ ہستیں شفا۔ پیغمبر صلی اللہ علیہ وسلم حدیثاں تہا بازیں دعا اتکا عزیزان محترم، سک بے اندازہ بے شمار باز دعا اتکا۔ مثال کے طور پر لہتے ذکر کنا، انچو کہ صحیح مسلم حدیث تہا اللہ رسول صلی اللہ علیہ وسلم ارشاد فرمائیت کہ اعیذک بکلمات اللہ التامات من شر ما خلق، اے یک دمے، اے یک دعائے۔ و ہمے وڑا صحیح بخاری تہا اتکا کہ اعیذک بکلمات اللہ التامہ من کل شیطان وہامہ ومن کل عین لامہ۔ و ہمے وڑا صحیح بخاری و مسلم تہا اتکا کہ بسم اللہ اذہب الباس رب الناس واشف انت الشافی لا شفاء الا شفاءک شفاء لا یغادر سقما۔ اے درا عزیزان محترم، اے خالی مثال تا، اش وڑیں دعا کہ ہستیں سک بازاں۔ بایدیں مردم کہ ہستیں چہ قرآن مجیدا ہمشاں کہ ہستیں در بچنی پدندا ہمشانا عزیزان محترم ہمشاں بوانی تو تر دم بجاں، پرچا کہ علاج و شفا کہ ہستیں ہمش تہا انت۔ علاج شفا تعویذاں تہا نہ انت، بنداں تہا نہ انت، بندیکاں تہا نہ انت، قطعاً علاج سحر بہ بی، علتی بہ بی، نظرے بہ بی، ہرچ وڑیں بیماری بہ بی، عزیزان محترم، جو روحی بیماری شنتے، آئینی علاج اللہ قرآن انت، پیغمبر صلی اللہ علیہ وسلم حدیث ہما جو دعائیں پیغمبر صلی اللہ علیہ وسلم سنت تہا کہ ہستیں ذکر کنگ بیتگاں۔ و انشاءاللہ العزیز مئے جو اے سلسلہ ہستیں توحید انشاءاللہ ہما وہدا کہ ختم بیت، آئیا چہ رند انشاءاللہ العزیز ما دگہ گامگیجے شروع کنیں، ہمے رقیہ متعلق، ہمے دم جنگ متعلق ما درستیں بیماریاں انشاءاللہ مفصلاً یک یک کے بیان کنیں اور ہر یک بیماری اسبابا ہم بیان کنیں، اور ہر یک بیماری ءِ علاج ءَ ہم بیان کنیں کہ اشانی علاج کہ ہستیں اے وڑا انت، اے بیماری واسطہ باید انت انسان اے آیتا بوانی، اے بیماری واسطہ انسان باید انت اے دعایا بوانی۔ مفصلاً انشاءاللہ دیما توحید ءِ سلسلہ چہ رند انشاءاللہ مردم کہ ہستیں انشاءاللہ ہمائی بابتا مفصلاً انشاءاللہ بیان کن۔ دعا انت کہ اللہ سبحانہ و تعالی ہرچ مریضے، ہرچ بیمارے کہ ہستیں روی زمین سرا، اللہ سبحانہ و تعالی سرجمیں مسلماناں کہ ہستیں شفا بدیات۔ اللہم آمین یا رب العالمین۔ و مارا و شمارا و سرجمیں مسلماناں اللہ ءِ رسول صلی اللہ علیہ وسلم ءِ سنتاں سرا عمل کنگے توفیق بدیات۔ آمین یا رب العالمین۔ وصلی اللہ وسلم علی نبینا محمد وعلی آلہ وصحبہ وسلم اجمعین۔ وسلم اجمعین۔ وسلم اجمعین۔ وسلم اجمعین۔ وسلم اجمعین۔ وسلم اجمعین۔ وسلم اجمعین۔